ہسٹری میکر بلوچی۔ ما وتی جستانی بندات ءَ گوں ڈاکٹر صاحب ءَ بندات کناں۔ ڈاکٹر صاحب، بلوچی زبان بلوچ سیاست ءَ چنچو پشت ءُ پناہی کتا؟ بلوچی زبان ءَ وتی پورئیں سیاسی، بلوچی سیاست ءِ نوکیں دور ءَ آئی ءَ بلوچی زبان ءَ را پشت ءُ پناہی کتا یا نہ کتا، یا شمئے دل ءَ شما بازیں جاگہاں گوں شما نزوری بوتا؟ واجہ منتواراں۔ چہ درساں ساری اے دیوان ءِ دیما من یک گزارشے کئیں کہ انچو کہ کیچ ءَ یا مکران ءَ لیب ءُ گوازی ءَ را عوام ءَ وتی لیب ءُ گوازی سرپد بوتا، بزاں اون کتگے کہ ہر رو ٹورنامنٹاں، چاہے فٹبال بہ بی یا ہاکی ءُ ساری کرکٹ ءُ والی بال، من گوں سنگتاں دستبندی کنیں کہ لبزانک ءَ وتی بہ سمجھے، ایشی ءَ را اون کنے، اے شمئیگے، ایشی ءَ ہر وقت ءَ مدد ءُ کمک بہ کنے۔ چاہے انچو کہ شما مرچی اے مراگاہ ءَ کمک کتا، باید انت کہ بلوچی ءِ ہر کتابے کہ در کئے، آ باید انت زورگ بہ بی۔ او بلوچی ءِ ہر دیوان ءَ باید انت ما بیاہاں۔ او منی گوں شما دستبندی انت کہ انچو کہ فٹبال ءَ را شما اون کتا، کرکٹ ءَ را اون کتا، ایشی ءَ را ہم وتی بہ سمجھے۔ واجہ اے دوئیں زانتکاراں من سرپد بیں کہ زبان ءَ من گوں دود ربیدگ ءَ ہمگرنچ کئیں نوں گپ جی۔ اگر تئی اجازت بی۔ اجازت بہ۔ واجہ سیاست پہ ریاست ءَ یا سیاست پہ حکومت ءَ؟ بلے سیاست ہمینچو تمرد بہ بی، وتارا دود ءُ ربیدگ ءَ دور کت نہ کن۔ پرچا؟ دود ءُ ربیدگ زند انت ءُ سیاست زند ءِ آسودگی ءُ وشحالی ءِ نام انت۔ دود ءُ ربیدگ بنی آدم ءَ را چہ دوتاکوئی ءَ گون انت۔ بزاں اگاں بنی آدم جسم ءَ، گڑا دود ءُ ربیدگ آئی ءِ ارواہ انت۔ من سرپد بیں کہ بلوچ شعوری سیاست کہ بنگیج بوتا، مئے استاد واجہ شاہ محمد مری دیما نشتگ، اے تحقیق ہماہانی انت کہ 1920 ءَ عبدالعزیز کرد ءِ بلوچ لیگ ءِ شکل ءَ کہ آ لڑا تو گندے، یوسف عزیز مگسی بہ بیت یا عبدالکریم شورش بہ بیت یا محمد حسین عنقا بہ بیت، اے تہنا شاعر نہ بوتگاں، اے لیڈر بوتگاں۔ من نزانی اے مراگاہ ءِ توکا چچو نوجوان معلوم بی کہ محمد حسین عنقا 22 سال ءَ جیل ءَ بوتا، بلے بدقسمتی مئے ایش انت کہ ما آئی ءِ سیاسی کردار ءَ را بیحال کتا ءُ گوشنے محمد حسین عنقا شریں شاعرے۔ واجہ شورش آ ترقی پسند ءِ سیاست ءَ آئی ءِ اولی مردماں چہ گون ءَ گوں، چاہے قادر بخش نظامانی بہ بیت، بلے شورش ءَ را سیاست ءِ جاگہ من نہ دیگا ہاں۔ ہر کسی گوشی واجہ اے نبشتہ کارے بوتا، بلے من گوشی کہ نا، اگر تو ایشاں بچارے بلوچ راجی تاریخ ءَ انچو کہ سب کنٹیننٹ ءَ بوتا، بلوچ ءِ توکا ہر کسا کہ سیاست کتا، آ نبشتہ کارے بوتا، آ شاعرے بوتا، آ قربانی دیوکے بوتا۔ اگاں تو عنقا ءَ بچارے، عنقا ءِ قربانی ءُ آئی ءِ تخلیقات، آ کستیں شاید واجہ نشتہ 23 یا 20 رسالے کشتہ، اے بند بوتا، جیلا شتا، جیلا در اتکا، پدا دگرے کشتگی۔ ایشی ءَ چہ پد ما سرپد بیں کہ گل خان انت۔ گل خان یک حسابے ءَ مئے امام انت سیاسی۔ بلے گل خان ءَ را ما سیاسی وڑا نہ چاراں۔ گل خان شریں شاعرے بوتا۔ واجہ گل خان شریں شاعرے ہم بوتا، شریں لیڈرے ہم بوتا۔ گل خانی بدیں روچاں ما شما یکے ءَ تنگری آئی ءِ چارک نہ گوازینتا۔ پدا کائے لٹ خانہ ءَ۔ لٹ خانہ سیاست ءُ ادب ءِ یک انچیں درسگاہے بوتا کہ آئی ءَ ترقی پسند فکر ءَ را، بلوچ قوم دوستی ءَ را، او اے حد ءَ تک کہ درست نوکر بوتگ انت، یکے تحصیلدار بوتا، یکے کہ استیں ٹریژرر بوتا، اے سجیں نا وتی نوکری اشتگاں، گژنے زرتا۔ واجہ شاہ محمدی کتاب ءَ لٹ خانہ ءَ ما ریکمنڈ کنیں یا واجہ عبداللہ جانی ءَ، آئی ءَ ما شما بوانن ئے، گڑا ما شما وتی پدریچ ءَ سرپد بنے کہ مئے پیریناں چون وتی زند گوازینتا۔ بلے ما شما ایشاں بے ہیال آنے۔ من کریڈٹ تہنا واجہ شاہ محمد ءَ دئیں کہ اشاک ءِ قافلہ ءِ توکا ایشی ءَ اے کرداراناں بے ہیال نہ کتا۔ ملک پناہ وتی نوکری ءَ یلہ داں، قلات نیشنل پارٹی ءَ رو، خضدار ءَ آ خزانہ ءِ افسر بی۔ و من وتی یک سنگتے ءَ را ہما علاقہ ءَ را جست کو کہ واجہ اے ملک پناہ کئے ایں؟ گوشی من نزانیں۔ منا گوشی تیرے لگے کہ تئی لوگ ہمودا ایں، باغ تئی لوگ ایں، ملک پناہ ہمودا ونتا، نوکری یلہ داتا، بس ای ٹکٹے داتا، قلات نیشنل پارٹی ءِ واسطہ کاری کتا، بلوچ یعنی بچی نزانت۔ ادا دیمترا کائے سکسٹیز آں۔ مرچی درسیں دانشور کہ ما شما ناما گرنے، ای سیاسی دانشور بوتگاں۔ چاہے واجہ امان اللہ گچکی ءَ بزورے یا واجہ باقی بلوچ ءَ بزورے یا صدیق آزاد ءَ یا حکیم بلوچ ءَ یا صورت خان مری ءَ یا غفار صاحب ءَ، یک دراجیں لسٹے، یا ڈاکٹر نعمت اللہ گچکی ءَ۔ من شما بازیں سنگتاں اشکتا گوستگیں روچاں۔ من یک انٹرویو ملک توکی ءَ اشکتگا کہ آئی ءَ گو کہ ما 1957 ءَ ما مکران اسٹوڈنٹ فیڈریشن جوڑ کتا کہ آئی ءِ صدر واجہ یوسف گچکی ءِ مستریں برات واجہ محمد امین گچکی بوتا۔ و منا فاروق ءَ یک دو رندا نہ گوشتگا، فاروق بلیدی ءَ، کہ ما آ صدیق ءَ فاروقی نام بیال کتگا، محمد امینی نام گے۔ تو گوشگے مطلب شے کہ ایشانی بنہش ما سیاست ءَ را گوں لٹریچر ءَ ہمگرنچ کتا۔ اکبر بارکزئی کسے خوار بو، در پہ در بو، صدیق آزاد خوار بو، دفتر بو، اور واجہ سکیں شریں شاعراں۔ ایشاں وتی ملک یلہ دا شت پہ انقلاب ءِ رندا ڈنا، بازیں گپاں مردم جت کو نہ کن۔ بلے ما گوشاں واجہ اے شریں شاعراں۔ اے واجہ ہر دوکاں، اے مئے لیڈر بوتگاں، شاعر بوتگاں۔ تو آ من جی یک تو ات شاعر صدیق آزاد تناپیں تران اگاں تو وانے شاعر ارواح۔ آئی اگاں تو وانے ترا معلوم بی کہ واجہ چونے۔ یا واجہ مئے استاد غنی پرواز صاحب نشتا۔ مارا ایشاں کسے درس داتا۔ بلے غنی پرواز ضرور یک شریں نبشتہ کارے زانگ بی، بلے سیاسی مردم گوشا تو سیاست نہ کتا، حالانکہ گیشتری ما سیاست کنوک یا غنی ہے یا واجہ بزدار صاحب شاگرداں۔ او من چو گپ باز جا، بلے من سرپد بی کہ سیاست، ریاست، دود و ربیدگ اے ہمگرنچاں و باید ہمیش انت کہ ما وتی ہما وقتے ما وتی زبان و دود و ربیدگانا دیما برت کو نہ کناں، ما گستیں وتی راج ءَ را رکیت نہ کناں، بہ بخشاں باز۔ نہ، نہ۔ بلے منی ذہن ءَ تمام نشتگ ات کہ ما مرچی اے آڈینس ءِ دیما ہما فقیرانی ضرور نام ءَ گریں کہ کسے بے آہاں بیار کتگاں۔ چمیشا مئے دراجیں قصہ ای۔ شر کتا ڈاکٹر صاحب، ما پدا تئی نیمگا چونا کاں، جست چتو کنگی ہے سیاست حوالہ۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر بزدار صاحب، تئی دلا بلوچی زبان ءَ گوں ریاستی روشت چون انت؟ Positive, negative? منت وار۔ یک برے تو ما زبان ءِ بارے دو چار گپ کنگ کہ لینگویج کمیونیکیشن ءِ یک ٹولے ضرورت ہے، انسٹرومنٹ ضرورت ہے، گپ ءِ واسطہ تو کہ کمیونیکیٹ کنے۔ بلے اے کسانکی چیزے۔ دومی ایش کہ لینگویج بنکی صورت ءَ تئی ہما کلیکٹیو میموری ءَ ترا ہزاراں سالاں گون انت۔ اگر تو زبان ءَ مٹ کرے، وتی کستے، تئی کستے ہم وادی زبان ءَ تو مٹ کرے، تو وتی ہما کلیکٹیو میموری ءَ ہلاس پہ۔ کلیکٹیو میموری ہلاس بیگ ءِ مطلب چی ہے کہ لینگویج خالی کستے لفظ نہیں آ، تو لینگویج ءِ توکا موجود ہے۔ ہر مردم لینگویج ءِ توکا موجود ہے، لینگویج ءِ ڈنا کس نہیں ہے۔ تئی کلچر بھی، تئی آئیڈینٹیٹی بھی، تئی شناخت بھی، ہر چیز بھی تو لینگویج ءِ اندر ہے۔ اور وہدے کہ تو لینگویج مٹ بو یا تئی لینگویج کستے گار بو، تو وتی ہما ہزاراں سالانی ہیریٹیج وتی جاگہ، ہما کلیکٹیو میموری کہ آ تئی کستے سائیکی ہے، وتی نفسیات ہے، تئی ریشل کریکٹر ہے، ہر چیز ہمائی ءَ گونے گو، لینگویج ءَ گونے گو۔ اور لینگویج بنیادی صورت ءَ بائنڈنگ فورس ہے۔ کم از کم بلوچ ءِ واسطہ تو بائنڈنگ فورس ہے، بعد کمانی تو خیر جاورال مٹ بوتگا۔ بلے بلوچ ءِ واسطہ بائنڈنگ فورس ہے۔ ما گوشاں کہ اولی بلوچ ءَ تو گپ ءَ بلوچ کمپوزیشن، ما زی ہمے گپ ءَ تھا کمپوزیشن جی ءَ گوشاں۔ ضروری نہیں کہ کمپوزیشن تو کا کسے سر کسے خاص ہے بلد جی بھی۔ حالانکہ بدی کہ دوشی ہمے گوشگا سر کمپوزیشن بلوچ۔ بہرحال، ما گوشاں کہ تو تئی بائنڈنگ فورس ہے، بلکہ پرنسپل بانڈ ہے۔ تو انٹیگریشن واسطہ اکا بلوچی کستے اور لینگویج بری کا کستے اہم ہے، چیزیں ہم نے۔ دومی تو گوشتا کہ جی سیاست حوالہ کو بلوچ کستے بچار، ما بعد نزوری کستے باید باقی بے من نہیں۔ ما بازی چیز نہ منگے، وہ نہ کنگے، ما 1 سال پالیٹکس کرتا، 40 50 سال ما کس ہچ وعدہ وہ نہ کرتا۔ ما بعد ردی کرتا، کس ردی کنگا وہ کنگا تیار رہ۔ بجائے ایشی کہ تو کستے وتی ردی اون بکرے، تو بکل کا برو کستے بلوچ قوما ما باید نو آ سٹیج رسگے، باید کہ میں لیڈرشپ کستے فردن فردن بلوچ کستے دیوا دستا بہ بندی، بے بش کے واجہ، چما غلطی بوتگا، ردی بوتگا، ما بے بش کے۔ ہچ نہ۔ ما ہما پالیٹکس ءِ توکا، ہما دائرہ ءِ توکا سفر کنگے، یکے تو سیاست ءِ حوالہ من ما ایشی کستے لنک کنا۔ ہما دائرہ ءِ توکا تو سفر ہے۔ تو وتی ردی ءَ اون کنگے ہے، ردی ءَ گربت کنگے ہے۔ تو ردی ءَ اون کنگے تو کسے دو چور ویسوارے شرط۔ اور ایون میں انٹلیکچوئل بلوچستان انٹلیکچوئل درو بھی مان۔ درو کسے، او کسے چے گوشا سی، یک کسے پشتا دوئی پشتا، بھئی انٹلیکچوئل ہے چی؟ انٹلیکچوئل واسطہ ذہنی آزادی شرط ہے۔ اور ہر جگہ کسے، او انٹلیکچوئل وغیرہ کسے، وتی کسے، او افیلیشن، وتی دوستی، وتی ہمدردی۔ میں واسطہ بلوچستان ءِ سجیں پولیٹیشن قابل احترام ہاں، قابل شرف ہاں۔ سجیں۔ آ کہ چونکہ انٹلیکچوئل کسے، آ مخلوق ءِ کسے نمائندہ ہے۔ آ کسے فردی ءِ نمائندہ نے، آ مخلوق ءِ ضمیر ہیں، بلوچ قوم ءِ ضمیر ہیں، بلوچ قوم ءِ توار ہیں، انٹلیکچوئل۔ نوں سیاست ءِ حوالہ ءَ بدبختی ءَ بیتا کہ ما ٹھیک ہے، آئیڈینٹیٹی وتی جاگہ بلوچی باز جوانیں چیزے، تئی آئیڈینٹیٹی، تئی کلچر، تئی شناخت ءَ بدار ہے۔ بلے باز برے برے کسے معلوم ہے کہ ما ہم کسے وتی رویے نے توکا ایگریسو بوتگاں، پالیٹکس ءِ حوالہ، لینگویج ءِ حوالہ ما ایگریسو بوتگاں۔ تو سمپل بگوشاں، تو گوشاں بلوچی شادیں زبانے۔ بلوچی شادیں زبانے تو گڑا سرائیکی چی شادیں زبانے نہ، سندھی شادیں زبانے نہ چی۔ ہر زبان شاد ہے، ہر زبان پہ وتی زبان ہے، ہر شاد ہے۔ بلے عجب بے سر کسی ملک ہے تو کدی چا دے۔ ما ایمانداری ءَ گوشاں، ما یک بیال بھی گپ میں کمو ما دراج کرنے لوٹا، ما گوشاں کہ جی اگر کسے باندا منی دیما دو نیوز آں، یا نیوز ایش کہ جاگہ کسے 5000 بلوچ مرتا، دومی نیوز ایش کہ منی دیما کسے انسان کے لینگویج یا کسے مرتا۔ منا 5000 بلوچ ءِ مرگ کسے کس دور نہ کاں، کس منا لینگویج ءِ ہم مرگ دور کاں۔ واہ، واہ، زبردست، زبردست۔ بھائی، آ تئی کسے ہیومن ہیریٹیج ہے انسانی، ما ٹھیک ہے، تو آئیڈینٹیٹی وتی جگہ، بلے ما وتی رویہ نے توکا پرٹیکولر مردم، ہر کس پرٹیکولر خاص مردم وتارا چاہت۔ بھائی، تو ایک بلتری سندھیا وتی پجارا بکا۔ تو اگر بلوچی کسے شاد ہے، تو سندھی ہم شاد ہے، سرائیکی ہم شاد ہے، درست شاد ہے۔ یہ کئی ردی بلوچا نہ کرتا، بلوچا چہ زیادہ کسے دگہ سندھیاں کرتا، مطلب پٹھانا کرتا، ارے کہ میں زبان، میں زبان، میں زبان۔ اور جی کسے اتڑ، کسے شر ہے تو اتڑ شر ہے تو چھاپ ہم شر ہے، منگڑا ہم شر ہے۔ تو بہرحال سیاست ءِ حوالہ ایشی کہ ما تو گپ کرتا کہ سیاست میں بعض چیزاں کسے ملک ءِ توکا بعض چیزاں لوئے دا کسے بلائے ویسے بھی گا۔ بعض چیزاں کسے بلے تھوڑ سے گوشا یک زبان یا بوتا کہ یک زبان، یک قوم ہے، یک کسے یونٹی ہے، کسے وننس ہے، فلانا، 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 ڈائیورسٹی ہے۔ یک ملک ءِ توکا کہ ڈائیورسٹی ہمکا زیادہ بے ہمکا خوبصورت ہے سر۔ تو ادا ڈائیورسٹی ءَ جنے تو گوشے پھلے یک گلاب ءِ پھلے بس ہما بی دگہ کسے ہچ مہ بی۔ چون ہے؟ گلاب ہے تو سوسن ہے تو چنبیلی ہے فلانا ہے، ہر چیز کسے پھل گیش با ہما کا کسے وہ خوبصورتی گیش۔ گلی باغی بی، پھلے تو نہ جی، جی، مطلب یہ نہیں کہ جی، مطلب آنے بولتے کا نا سر۔ او منی خیال باز گپ کرتا بڑے بس یک گپ پیجے۔ نہ، نہ سر، بس۔ پروفیسر صاحب، میں کو تو یک عرض کی چک درست درست۔ ہاں۔ بلے اکا وتی چک ارا نازی نہیں نا۔ چو برا است ہیں۔ نہ، ما بالکل چک درست سر۔ بلے ما سر، ما ادے ٹول سر، ما ڈاکٹر صاحب پہ گپا صوفی نہ جکنا، ما بلے لینگویج ادے ٹول کارمرز۔ ٹول۔ انسٹرومنٹ تو ٹول ہے کسے نیریٹو حساب تو طرف ہے، دوستی ہے زبان تو ٹھیک انسانی زبان دوست دارے، آپ چشے خوبصورتی چیز نیستے۔ تو وتی زبان ءَ، وتی کلچر ءَ، وتی دود ءُ ربیدگ ءَ کہ تو دوست دارے، چرشی ءَ چہ بہترین ءُ شرتریں ہچ چیزے نہ۔ بلے ہر وہدا کہ با لینگویج ءَ کسے کرتا آ، اے ٹول با سے، اے کسے نیریٹو، اے کسے وہ ڈسکورس، پر ہر ڈسکورس ءِ پشتا تو صحیح ہے، کسے پاور ہے، پاور ہے، جنگ ہے۔ ڈسکورس تو اچھو تو نہ نیریٹو، تو اسے نیریٹو، نیریٹو، نیریٹو چھوڑ ہے۔ نیریٹو تو بکواس ہے۔ بکواس ہے، یہ تو پاور، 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 ما ہمیشہ کہ تو وتر کسے ایز کجام تو ہیومن کسے تو کسے آرگینک، مطلب آرگینک یونٹ گوشے تو آرگینک ہول گوشے۔ ایز کسے برتریں، برتریں سندیا کسے ما وتی پجارا بکنے۔ سماج ءِ برتریں کسے، اعلیٰ تریں کسے سندیا باید ما وتر کسے وتی پجارا بکنے، وتی آئیڈینٹیفیکیشن بکنے، وتی آئیڈینٹیٹی بکنے۔ نہ کہ پرٹیکولر، پرٹیکولر ٹھیک ہے وتی جگہ، تو کسے بلوچی ہے تو باز وش ہے، سندھی ہے تو باز وش ہے، پنجابی ہے ہم وش ہے۔ پشتو ہم وش ہیں، ہدرو وش ہیں۔ بھلے کسی یک دگرے کسی وہ کاسٹ سرا نہ۔ قیمت سر۔ ڈاکٹر صاحب، ڈائیورسٹی ءَ تو وت نام گئے، گڑا باید سندھی بہ بی، بلوچ بہ بی، ہر کا وتی پجارا، چونکہ ڈاکٹر صاحب گوشگئے کہ ہر کسا وتی چک دوست ترے، مارا باید بلوچی دوست تر بہ بیتے۔ بہرحال ما واجہ گلزار صاحب ءَ جستی کرا۔ ڈاکٹر صاحب، اولا ایک گپے جنگا کہ میں بندات بغیر تا انو درو گیشتر مردم سیاسی دانشور بوتگا۔ مطلب، ادب و سیاست ءَ دوئینانی شاہسوار بوتگا۔ منی جست اصلا، تو چوش کہ دوئینانی شاہسوارے، پمیشکا ترا گوں جست اشی کہ اے زبان پرچا پشت کپتا؟ مطلب، سیاستدان ہم زبان ءَ گوں بندوکیں مردمے بوتا، بلے تو وت بلوچی زبان ءَ گندگا ئے، ڈیرہ غازی خان ءَ گندگا ئے، سندھ ءِ پلو ءَ گندگا ئے، نصیر آباد ءَ گندگا ئے، دگہ بازیں جاگہاں زبان مرگا ایں، گار بوگا ایں۔ اے پرچہ پش کپتا؟ مئے سیاست ءَ پرچہ سما نہ کتا و ایشی ءَ را دیما پرچہ نہ برتا؟ فرصت مئے گورا یکے مردے بیت، بیت کنا دوست۔ آں گوں شاعراں نشتہ ات گوشی۔ ما اشتا ڈیرہ غازی خان ءَ یکے مردے بیت کوسگے۔ آں گوں ادبیں مردم خان نشتہ تو آہی ءَ گوشتہ کہ ما ریسلر یا۔ گوں ریسلرز ءَ نشتہ گوشتی ما شاعر یا۔ گوں ایسا بابا۔ ڈاکٹر صاحب، مسئلہ ایش کہ واحد صاحب کو انتہائی معذرت کو لکھا کہ ڈاکٹر صاحب گوشتہ کہ پاور بکواس ہے۔ پاور بکواس استے یا نہ، پاور حقیقت ہے۔ حقیقت، صحیح۔ تئی پالیٹکس، آ وقت پالیٹکس ءِ مانا ہم ضرور گڑا بلوچ پالیٹکس، بلوچ پالیٹکس مینز کہ ما پالیٹکس ءَ یعنی جنرلائز ءَ شما آئی ءَ اسپیسیفک کنوں بلوچ۔ بلوچ کنوں گڑی پچے آئے واسطہ کہ ما اے فیل کنوں کہ مئے یکے تہذیب ءَ، مئے یکے کستے ماضی ءَ، مئے یکے کستے وطن ءَ، مئے لہتے خواہشاں۔ آہانی بنیاد ءَ کستے ما یکے ڈسٹنکٹیو یکے حیثیت ہے۔ اور نیشنلزم ہمیشہ اے ہمے وتی ڈسٹنکٹیو حیثیت ءِ ریکاگنیشن کستیں، ایش نیشنلزم۔ نیشنلزم یکے پالیٹکس ہے کہ ہاں، آ ترا یکے، یعنی آئی ءِ یکے ڈیمانڈ ہے کہ تئی گورا پاور بیا اور تو وتی اسپائریشنز یا خواہشات کستاں تو آہاں وتی سیٹسفائی کنے۔ دومی تو نیشنل پالیٹکس، دومی نیشنلزم، دومی ہمیش انت۔ نی دراہیں ہمیدا کستے کھاہاں کہ تو چے صورتا کستے پاور کھائے، ترا کھائے پاور آگا نہ لگے۔ اور تو وتی پاور ہے یا تو وتی سٹرگل ہے، پاور پالیٹکس ہے یا پاور ہے، تو وتی سٹرگل ہے کنگا ہے، اودا تو زبان نا یا دومی چیزاں تو آہاں پچے استعمال کر۔ قوم کستیں ہما وقتا ٹھیک کہ آہی یکے ہوموجینیس ہیں، آہی یکے کلچر ہے۔ زبان کلچر ہے، شکل مستر مینیفیسٹیشن ہے۔ شکل مزن مینیفیسٹیشن کستیں زبان ہے۔ زبان یکے بیت بی، دو بیت بی، سید بیت بی، لیکن آ زبان نے یک دومی ہم سیادی بیت بی، چونے کہ آ زبان نے سیادی نہ، سوال سیادی آ بیت بی۔ اور آ زبان تو کہ ڈاکٹر صاحب شک ما ہر کس تی چکا نازنی، لیکن نازنی کو واسطہ یہ ضروری ہے کہ چکے بھی۔ سویری شخص کو واسطہ نازنی، آ چک بھی ضروری ہے۔ تو آ ہمیں صورتا سندھی، ہمیں صورتا بلوچی، ہمیں صورتا براہوی، ہمیں صورتا دومی زبان، آ گو محبت یہ والا ضروری ہے کہ آ چکا۔ آہانی نازنی کلے رہنے ضروری ہے۔ وسیگا کو زیادہ محبت، آہیا زیادہ آدمی بہتر اندازے نے ما آہیا کستے آدمی نازنی۔ نی ہما وقت کہ تئی پالیٹکس ءِ ٹوک، پالیٹکس اندرا کستے توکا وقت تک وتی اتحاد ءِ ٹوک کنے۔ ہما فورسز، ہما بکواس گشو، ہما فورسز they create obstacles. ہما فورس کستے مشکلات دیم پھارا۔ آ ترا وتی زبان نہ یکوئی بجائے آ گوشاں کہ جناب تئی تو 10 زبان انت۔ تئی لٹریری زبانے نہ۔ تئی زبان مارکیٹ زبانے نہ۔ تئی زبان توکا کستے ابلاغ اور تئی زبان توکا کمیونیکیشن صلاحیت نہ۔ تئی زبان کستے اسکولانی پڑھانے لائق نہ۔ تئی زبان کستے مارکیٹ ہے اور دومی سائنس، میتھ وغیرہ وغیرہ۔ اے کلے تئی حساب کستے تئی زبان برابر نہ۔ اے تئی کستے یعنی تا گوشت نہ کہ ہمشی کہ یکے چوشن کہ فنا بیوکیں یا کستے باز ڈیکیڈنٹ اسٹیج ہے، تو اس پر اچھی اپنی کوشش کریں۔ Then you are with no bond. آ وقت تک تو گوشے کہ میں زبان واقعی تو آ وقت تک کہ یقین کرے گڑا تے گڑا بانڈ نے، تے گڑا بانڈ نے، تے گڑا قوم نے، تے گڑا قوم نے، تے گڑا قومی سیاست نے۔ گڑا کسے تو ہما طاقتاں صرف کنے کہ آ ترا قومی حیثیت دے، ترا ڈسٹنکٹیو حیثیت دے گا ترا نہیں۔ تو میں گزارش ہمیش ہے کہ آ سٹرکچر باید مردم پھج بیاری، آ اینٹیٹیز یا باید مردم پھج بیاری کہ آ کلیں اے آبسٹیکل ریز کنت۔ زبانانی بارہ ایش کہ زبان کستے لہجہ، لہجہ زبان ہے۔ اے دک تو نشتہ ٹوکا کنگے، اید بلوچی ہے۔ گوک کستے یکے لہجہ ہے۔ مک زبان مک نشتہ ہما ٹوکا کنگا، اک لہجہ لفلا، اید بلوچی ہے۔ تو نہ تھئی بلوچی غلط ہے، نہ مئی بلوچی غلط ہے۔ یہ میں بلوچی ہے۔ ما وتی، یعنی ڈاکٹر صاحب باز محترم آدمی نے نام کے زرتگاں، توردانی نام محترم آدمی موجود ہیں۔ یکے ٹوکے کو انتہائی کو معذرت ان کا بھی، انتہائی کو یعنی بحیثیت political worker, I am ashamed of it کہ ما وتی لہجہ کستے ہیں، یہ ما وتی زبان ٹھانکا ما دانی آرتھوگرافی سرا متفق نہ ہو۔ 21ویں صدی ہے، ما وتی آرتھوگرافی سرا متفق نہ ہو، آرتھوگرافی سرا متفق نہ ہو۔ تو ایشی مقصد ایشے ہیں کہ عام مردم کہ اعتراض کنا کہ شہ زبان پسماندہ ہے، گڑا آہی کسے ثبوت مر، آہاں گون ہے کہ تئی آرتھوگرافی است، مقصد نہ میں آرتھوگرافی نیست، گڑا اسی تی چون زبان ہے۔ ایشی مقصد ایشے کہ مار زبان ہما ہے کہ لٹریری زبان تھا۔ آ گوشی کہ کل، یکے عالمے گوشی کہ کلیں کستیں ایتھنو نیشنلسٹ گروپس کل قوم بیت بنت، قوم مقصد ایش کہ آہی سیاسی سند بون بیت۔ آ کل بیت بنت، آہی کسی آبسٹیکل نے، آہی ہچ ممانعت نے۔ اگر آہانی زبان چوش زیادہ ڈیولپڈ ہے کہ آ بائبل، آ مطلب بائبل آ عیسائی ہے، آہی اوشتا اگر بائبل ہے ٹرانسلیٹ کرے زبان ٹرانسلیشن کت آہی توکا اے اہلیت ہستے۔ گڑا کستے ہیں کہ زبان، آئی قوم بیگا، یعنی آئی ساورن بیگا۔ قوم مین ساورن۔ آئی ساورن بیگا گڑا کستا۔ زبان ہے اور سیاست ہے کستے ہیں۔ ایشی ہے، یعنی صرف یہ دو لفظ نہیں ہے، چونکہ ڈاکٹر صاحب گوشتا، واحد صاحب کہ یہ زبان کستے تھے ہست نیست کل ہمیش۔ اور تئی سیاست کستیں، آ تئی امکانات آں، مرشی گندے، بانکے گندے۔ اگر تو ایشاں جدا کنے، ایشاں تو انٹیگریٹ نہ کنے، then you have no future. اچھا، ڈاکٹر صاحب، گوں تو جست شے کہ تو 1988 ءَ ہم کہ اولی رند ءَ سرکار ءَ اتکگ ئے، بلوچی زبان ءِ وانینگ ءِ بنگیجی ہما زمانگ ءَ بیت انت۔ نواب اکبر خان بگٹی شہید کہ ہما ٹیم ءَ سروزیر ات، شما ہم آئی کابینہ ءِ حصہ ات۔ او پدا چندے سال ءَ پد اے وانینگ بند کنگ بی۔ پدا ڈاکٹر صاحب، 2013 شما کہ وزیر اعلیٰ بے، پدا تئی اولی تقریر ءَ من ءَ یک قصہ یاد ایں کہ زبان مارا دوست دوستاں، بلے وتی جندے زبان مارا چہ درستاں دوست تریں۔ نو پدا شما بلوچی زبان ءَ اسکولاں وانینگ ءِ بنگیج ءَ کنے۔ ڈاکٹر صاحب، بلوچی زبان ءَ بلوچستان ءَ وانینگ ءَ کئے دارگ ءَ انت؟ مہربانی ڈاکٹر صاحب۔ بلوچی ءَ گوشاں کہ ایرا چہ کوریں ایدرا لوٹ ئے۔ ما شما گپ جنگان ئے، بلے اچھا اے ملک زبان نہ منی، قوم نہ منی، او ہچ نہ منی۔ آ گوشی اے ملک کہ یک قومے، آئی زبان تہنا اردو ایں۔ اچھا، ما اے ادارانی توکا بوتگوں۔ سنگتاں شریں ڈیبیٹنگ کو عتیقی زیاں اور پروفیسر صاحب زیاں۔ وجہ گندے مردمارا سرے پٹے کشگ ءَ چون توری۔ اے 18ویں ترمیم ءَ کہ کیریکولم اتکگا نا، اے سینٹرلسٹ آنا انچو تورگا ہا کہ گوشی نا شما نوں اے ملکا برباد کنے۔ من گو برباد و شما کو 60 سالا شما ہمے پیما چلائیں تاکہ بنگال چہ شما جدا بو۔ نوں بیا اے پیما مئے پیما چلائیں نہ، بلکہ شرتر بیتے۔ بلے مئے بدقسمتی ات کہ ہر وقت کہ کمزوریں حکومت کاہاں تھرو ریزولوشنز، نوں اے مستریں ظلم کوشاں کہ سنگل کریکولم، اے مستریں ظلم ہے گوں قومی زبانانی گوما۔ ما وتی وس کت کہ وجہ تو مارا کانسٹیٹیوشن ءِ توکا زبانانی ناما بلے کہ اے مادری زبان آں۔ گوشی اے نبی۔ بچا، اے درسانا سیدھا کت کن سیاست، طاقتوریں سیاست، مستیں لیڈوانا جھکینی۔ او اگاں تو دو سے ہو بے، گڑا تہنا ہبراں تو ورے۔ مرچی سیاست تئی نہیں۔ تو من اب گوئی پارلیمنٹ ءِ توکا چچو مردم است کہ بلوچی و براہوئی ءِ وانگ ءَ زاناں۔ من درستاں زانی وجہ۔ دومی بچا اے من ترزی گوشت کہ یک اسکول آف تھاٹ سے کہ تو ایشی ءَ را جوڑ کنے، اسکول ءَ وانینگ ءَ، ایشی ءَ بیوروکریسی ءِ مخالف ایں، ایشی ء ادے مسترے کسے ہمیں پارلیمنٹ ء واجہ کہ ہستاں، تو انچو کہ درو کائے آئی پیچی۔ آ رندی نواب شہید ء زمانہ انگت ایڈمنسٹریٹو آرڈر یا ای و کسے امینڈمنٹ تھی تھرو پارلیمنٹ امینڈمنٹ اتکا۔ بلے گپ اش کہ ما، مئے باید ہمے ذمہ داری مئیگا کہ ما بایدیں کورٹ و کچاری بکتیں کہ بھئی اے کستیں بایدیں کہ امپلیمنٹ بوتا شر پرچا۔ سر، ادا اسلام آباد ء بگر تا بلوچستان ء ادا یک گروپے واجہانی کہ مرچی میجارٹی آں کہ آنا واجہانی سپورٹ گونے، آئی زبان و قوم و اے جنجالا نہ مننا ہوا۔ تو گوشے واجہ ما مہرگڑھ زی واجہ زی شریں گپ جا کہ ما مہرگڑھ پدریچاں یا دگرے، یک انڈس سیولائزیشن ہے۔ تو ایشاں کہ بوان ء آوا سرپدی کہ اے و درست کسے انو جوڑ بوتگ ہمے 70 و 80 سال ء توکا نوش کرنانی پیداوار۔ دومی ما یک عرضے گوں شما کئی، مرچی بلوچی دیما روگا۔ ما اے گپا گوں اتفاق نہ کئی، بالکل شاید آ ڈائنگ لینگویجزانی توکا بیت، بلے منی یقین ہے کہ ما سیونٹیز تک کوئٹہ وانگ شروع کتا، زکے روچا و مرچی روچا زمین و آسمان فرق ہے۔ مرچی مئے زیادہ تر سنگت بائی لینگول آں۔ بلوچی ہم گوشاں، براہوئی ہم گوشاں، بلکہ ما وا پابند کتگاں، گپ ہمیگا نزوراں کہ شما یک زبانی ء لکھگا وانگا بایدیں بزانے، چاہے بلوچی بی۔ تو من گوشی کہ اے جز دیما روگائیں۔ نصیر آباد آگاں تو روئے، واجہ زی ملک ء۔ من نصیر آباد ء توکا یک وقتی بوتا کہ مئے جمالیاں وزیر اعلی ء وقتا گوشتا ما بلوچ ہم، بلے پدا نہ گوشتگی۔ لیکن مرچی کہ تو روئے، تو اوداں بلوچی ء تقریر کرے، مہلوک سرپد بی۔ بارکانا تو روئے، بارکانا سر دوست گوشگاں کہ جی ما بلوچ ہم، بلکہ واجہ ڈاکٹر صاحب ء واجہ کسے ہمسائگاں، تو ما سرپدی کہ بلوچی، بلوچ بچی، ہاں، اے 15، 16 سال پہ ما بلائیں چیلنجز ہیں۔ ایشاں اگاں ما گوں ہوش ء گوما سیاست بکناں، گوں عقل ء گوما کسے وتی ادب ء دیما بہ براں، تو شاید 21ویں صدی قومانی گار بوگ ء صدی نہ، قومانی الکاپ بوگ ء صدی ہے۔ انچو کہ جی آر گوشی کہ ستر سوچے بلے الکاپ بماں، سوچن چو تنگ وا گوناپ ماں۔ مہربانی جی۔ مہربانی صاحب۔ ڈاکٹر گلزار صاحب، انچو کہ واجہ چاچا بزدار گوشگا ہا کہ بلوچی زبان ء را تننگتا وتی یک تپاکیں، یک رازیں نبشتہ رہبندی آرتوگرافی ہم نیست۔ چونہا آرتوگرافی جوڑ کنگ ہم اگاں ما لینگویج پلاننگ ء چاراں گڑا ہی ہم ریاست ء ذمہ داری ہے۔ ریاست کہ کارپس پلاننگ ء توکا ہاودا آرتوگرافی ء، ڈکشنری ء، ہاودا تئی اندگہ کہ گرامر ء، اے درستیں ذمہ داری یک ملک یا چنا دنیا ء ہر دیما شتگیں ملکانی اے ذمہ داری ریاستاں زرتگاں کہ پرچہ کہ آرتوگرافی چو کنٹروورشل معاملہ ء تپاک کنگ درستیں مردمانا یک پوائنٹے سرا، یک مردمے یا انڈیویجولانی کار نہ انت۔ گیشتر اے کار دنیا ء ملکانی تہا ریاستاں کتگاں کہ آہاں اے معاملہ گیشینتگاں۔ بہرحال مئے کرا وا ریاست ء بابت ء ڈاکٹر صاحب گپ جنگا، واجہ گپ جنگا، نو تئی دلا بلوچی آرتوگرافی ء را یک راز و یک آرتوگرافی ء کنگا مارا چی لوٹی؟ منتوار۔ اصل ایش کہ تو یہ آرتھوگرافی ء کستے برتر سندھیا چارے نہ تھے، بلوچی وتی جاگہ، ایون پشتو، سندھی، سرائیکی یا اردو کستے یا ایون پرشین، ایون کستے عربی نوشتہ کرے بو ہے نا، ایشا گوشا ڈیفیکٹو آرتھوگرافی۔ ڈیفیکٹو آرتھوگرافی مراد ایشی کہ تو ہر جاگہ کستے وہ زیر زبر و پیش آئی تو شرط ہے تو واول دا نا۔ ایشی ءَ نوں اصل میں ما و سرپد نوں اصل میں کستے ناما۔ نون را برزا کستے ایشی ءَ کستے وہ، چہ گوشتے واولے نہ جالا واولے۔ اگر ڈنی مردے وہ بلکہ اسلم بے وانی، اسلم بے وانی۔ مثال ہے ترا گپا نا۔ بس یہ آرتھوگرافی ءِ جند کی ہستے کہ ایشی ما کارمرز کنے ڈیفیکٹو ہے۔ یہ کستے وائبل ہے، کستے آرتھوگرافی نے دنیا توکا۔ یہ تو بلے، مطلب، کسانی کے مثال ہے، سوشل میڈیا ہے تو مطلب، موبائل ہے تو میسج کر گئے۔ تو ایور کستے، وہ کستے رومن کریکٹر توکا کستے بلوچی نوشتہ کر گئے۔ رومن ہے تو کستے کر گئے، من کستے من گٹھا، من فلانا، من پیدا کمن روگا۔ تو بلوچی کم کارمرز کری ہمیں آرتھوگرافی، عربو پرشین آرتھوگرافی سے عربو پرشین۔ ایشی کم کارمرز بوگا ہے مرچاں۔ سنگت بعد کستے رومن کریکٹر کستے، لینگویج کستے، وہ ٹیکسٹ کستے بہت بلوچی ہے، بلے اے آرتھوگرافی کستے رومن کریکٹر کنگا ہے۔ تو ایدا تئی گپ راستے پرچہ کہ ایدا ہمیں عربو پرشین کستے، رسم الخط کستے، ایشا اسلام و ایشا فلانا فلانا۔ ایدا شمارا کسے اجازت نہ دا۔ شما شا گوشے کہ ایدا میں رومن کریکٹر کنے کستے، لیٹن کریکٹر کستے، نو۔ ہمیشہ، ہمیشہ طرح شا کستے وہ کنگی بھی۔ ہاں، شما کستے وہ ایشی لہتے کستے میں سید ہے کستے ہمیں رابند کستے، چی تو کستے چیزیں مچی سٹی کرے، ہچ مسئلہ ہے نہ۔ ہمیشی توکا ودن ہمیں کستے آرتھوگرافی موجود ہیں۔ ہمیشی توکا کستے باید سنگت بنندہ۔ وہ دا میاں ماسے کو پوتاری بات نے۔ ساری یا کستے وہ شش ماہ یا کستے ہفت ماہ یا کستے سنگتانا باقاعدہ ڈیوٹی دے دی کہ تو باقاعدہ وتی پیپر ورک بکا، ہوم ورک بکا، ہر چیزا بکا، سجیشن وغیرہ، نزوری کستے وہ کمی بیشی۔ شش ماہ توکا وتی تیار کن، ہر سنگت بر دا پانچ کستے وہ لنگوسٹ با، آ بیارا ہوں گڑا۔ ما ادا دیوانے کر دیوان نہ دارے کستے چون بھی، چون بھی۔ ریٹن صورت ہر کس وتی کستے وہ ہمیں آرتھوگرافی شکل واسطہ، بہتر کرنے واسطہ، اچھا کہ شر بوت کن، اسے بکنت۔ تو باقی ایشے کہ ظاہر ہے وہ یہ آرتھوگرافی کستے با گوشتے کہ وت ڈیفیکٹو ہے۔ وہ ہر جگہ تو نہ زیر ہے، نہ زبر ہے، نہ پیش ہے، واول تو کستے واول جند نہیں۔ سجیں کانسوننٹ۔ تو لکھے کستے آرتھوگرافی کستے کانسوننٹل آرتھوگرافی۔ اس تو کا واول ہے کستے جند نہیں۔ وہدے کہ بلوچی زبان واول آئی ساؤنڈ پیٹرن کستے گیشتر واول ہے کہ واول، واول آئی رمٹی نہ توار آ مانا نہ گیشتر۔ اچھا، واجہ گوں تو جست اش کہ ڈاکٹر صاحب گوشگا ہا کہ بلوچی زبان دیما روگا ایں۔ ما و سک باز وشاں، مئے زبان ایں، مارا باز وشی بی، بلے ما وہدے بلوچی زبانا وتی کوہنیں ہما جاگہاں کہ اودا پیشا بلوچی ہبر کنگ بوتگ، چوشکہ پنجاب ء، چوشکہ سندھ ء، نوں یا کہ مسقط ء ایوندو یا کہ تو ایرانی بلوچستان ء روئے، اودا بازیں بلوچ یا نوں بلوچی ء ہبر کنگ یلہ داتا۔ تو چوشکہ ڈیرہ غازی خان ء چہ پیداک ئے، ترا محسوس بی بلوچی دیمروی کنگ ء یا پدروی؟ مرحوم میر حاصل خان، ہاں، آ ہمے نقطہ نگاہ ء قائل ء کہ بلوچی شاید مرگ ء۔ تو یہ روشن مجلس ء اندر ما گوشتگ کہ میر صاحب، مرگ ء تو ہر مردم زانت کہ منا مرگی کہ۔ لیکن اسے موت ء پیشا پر دفتی دست پاد تو جت۔ ہر زبان وتی دست پادا جت۔ بلوچ مرگ ء دست پادا جنگ ء۔ بلوچی ء گار چے کھاں؟ یکے تو ما مطلب باید ما سمجھوں کہ بھی پاور سٹرکچر کستے کیا موجود ہے۔ آ پاور سٹرکچر کستے وتی، آ وتی کلچر ڈومینیشن لوٹت۔ آ وتی کلچر ڈومینیشن واسطہ ضروری ہے کہ تو کل زباناں گار کھاں، اردو اور انگریزی بچائے۔ اردو ء بکلرکانی واسطہ بچائے، انگریزی ء پروفیسرانی واسطہ نہ بچائے۔ آہانی منشا ہمیش ہے، باقی کل پلگار با۔ آ تئی کلچر ء ہوموجینٹی نہ لوٹی، اگر ہوموجینٹی لوٹی تو گڑا کستے تو ہائی کلچر پلوا روئے، ہائی کلچر پلوا روئے تو وہ سردارا، وہ وڈیرا کستے پجیا نندے۔ مئے لیڈر کستے نندی تخت سرا، کرسی سرا۔ پولیٹیکل ورکر اگر آئیں تو منگے، آن ہاخن سرا نشتگے۔ اور بدقسمتی ء گونی کا ہما پاور سٹرکچر، ہما سمبلز کستے وہی وارشپ۔ اے مطلب ہے، اے ظاہر ہے کہ ما ڈاکٹر صاحب یا کل باعزتیں انٹلیکچوئل نشتہ، ما گوشاں کہ باید ہے کہ مزید ری وزٹ کنی بی اگر مستقبل ءَ شا ٹاہینے۔ اگر مستقبل ءَ شا گوشے کہ ما ہما ڈیفیکٹو ءِ ماضی بنیاد سرا ٹاہینوں، that is not possible. دومی ٹوک استے ایشی کہ مائیگریشن بیگ ءَ۔ مائیگریشن بیگ ءَ بلوچانی اے حوالہ وہ کہ اگر ننداں تو زمین تنگیں، اگر رواں تو زمین نی۔ لیکن مائیگریشن ان ماس بیگ ءَ۔ ان ماس بیگ ءَ فرق تک کہ تونسہ آتکگاں، تونسہ اے وقت زبان کستیں، یہ پیر میں شہر یہ نیم آئے، مارکیٹ زبان کستیں بلوچی۔ ہمے سوتا ڈی جی خانہ کہ اتکاں، ڈی جی خانہ اے پیر میں بہرے ہیں۔ اودا کہ لیگاری اتکاں، بزدار اتکاں، کھوسگ اتکاں، آں بغیر شے ہچ جھجکے ءَ، بغیر شے احساس کمتری ءَ ہر اندر وتی زبان ءَ کنگ۔ نمبر 3، زبان کستے آ وقت گار بی کہ تئی سیاسی حیثیت گار بی۔ بلوچ ءَ وتی جدوجہد ءِ حوالہ گوں نکا کم از کم آئی ءِ نتیجہ چے درکپی، چے درکپی، آ دومی ٹوکے ہے۔ مستقبل فیصلہ کن۔ لیکن یہ استے کہ بلوچ ءَ کستے یکے وتی آئیڈینٹیٹی کستے ریزسٹنس حوالہ گوں وتی آئیڈینٹیٹی کستے کم از کم آئی ءَ منّے تھا۔ آئی ءَ کستے یکے پولیٹیکل ریکگنیشن تو بہرحال ورلڈ اوور است موجود ہے۔ نی بلوچی کنگا وتا شرمندہ تو کس نہ۔ باقی ریاست والا گوں لکھا کہ باز سے مشکل کہ ریاست ہچ وقت اے لوکل ورناکولر چستاں ایشاں ہچ وقت انکریج نہ کنت۔ اے ما رضاکارانہ صورت ءَ مرتر وت کنگی بنت۔ قوم کستے آ وقت وتی قومی تعمیر ءِ پلوا روانت۔ آ کستے بازیں کاراں وت کناں۔ آ صحیح ات کہ بھی ما بازیں فورسز موجود ات کہ مار دیمر بگا نیلا۔ تو آنی ایجنڈا توکا بھی کہ کاراں بازیں نہ وت کناں۔ تو اے کار کستے ظاہر ہے کہ ضروری نہ کہ تو یکی املا سرا متفق بہ باندا ہر کس کستے ہمائی اڈاپٹ کو ضروری نہ۔ لیکن کم از کم تو ابتداء تو کن، تئی 8، 10 انٹلیکچوئل، یکے مکران ہے، یکے سلیمان ہے، یکے فلان ہے، یکے فلان ہے، گوشی کہ یار ما ایشی سرا متفق۔ یہ تو ترا بتا کنگی بی۔ آ تو گو لٹھا گو بی کتا ترکا کتا۔ گو زہما بی۔ اور ما یہ ٹوکا بالکل یہ ایک عربک تئی است ہے۔ تئی طریقہ، اسکرپٹ، ہاں، باقی میں گزر رہا پھر تو لکھا۔ لیکن مسئلہ ایش ہے کہ انگو تئی ایران ہے، آگو تئی کستے پنجاب ہے، آگو تئی سندھ ہے، آگو تئی سرحد ہے، اور آگو تئی کستے خلیج ہے، ایرا اسکرپٹ کل عربک ہے۔ تو سر آئسولیٹ ختم کرنا ہے۔ تو ایک مزن قوم ہے دنیا تب شک ما آئسولیٹ ما اور ما ایگزسٹ کرنا۔ یہ حقیقت بہرحال مر بن گئی بات۔ یہ دنیا کستے ہر کہ تو آئسولیٹ بئے یا ٹرائبلزم اندرا بئے، لیکن است تو 21ویں صدی ہے کہ انٹیگریشن پر بار بگئے اور بلک۔ Thank you sir. اچھا، ڈاکٹر صاحب، ڈاکٹر بزدار صاحب، گوں تو جست چے کہ بلوچی زبان ءِ بازیں جیڑہ و جنجالاں، آرتھوگرافی، اسٹینڈرڈائزیشن، ٹرمینالوجی، گالوارانی درمیان ءَ ہماہنگی، دگہ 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 بازیں لسانی یا سوشل لنگوسٹکس ایشوز و جیڑہ و جنجال استاں۔ بلوچی ءَ را یک لینگویج اتھارٹی ءِ ضرورت ایں، تئی دل ءَ کہ آودا لینگوسٹ یا کہ ہما فیلڈانی اسپیشلسٹ بننداں و اے معاملاتاں بگیشیناں؟ جو بالکل، بزدار صاحب گپے کنگا کہ دوسری چیز کسے اسٹیٹ نہ کاں۔ بعد چیز کسے مر وت کنگی با۔ او حقیقت ہم ہمیشہ راستی ہمیشہ۔ نوں تو ابے بلوچی لینگویج اتھارٹی تو گپ کو باید کستے اے مستر سندیا کستے ایشی کستے ہمیشہ اسے رضامندی ضروری ہے۔ پولیٹیکل لیڈرشپ وغیرہ کستے میں تاکہ ما چوئی کستے اتھارٹی بیٹھا ہیں، آ اتھارٹی کستے بعد کس چیلنج میں کم۔ میں ترا عذاب ایشی کہ ہر چیزے کہ تو جتائے صورت کنا بعد ایک کستے پدا یہ طرح نہ منی۔ ایشی واسطہ ایک بلائے کنسنسس ضرورت ہے۔ گڑا آئی ءَ رندا ایشی کستے اتھارٹی ءَ بیٹھائے بھی، اتھارٹی کستے باقاعدہ ایشی درا کستے او پدا چیزی کاں سیمینارے فلانا دنیا کستے او گیشی رسم الخط کستے یہ اسکرپٹ آرتھوگرافی ہمیشہ پدا آئی ءَ کستے گورنمنٹ ءِ نیمگا مدرسے تو گوشا یک ہما سند ءِ چی ہر چیز سے مورے ہستے، ہما کنگی۔ ایشی ابید تو بالکل دیما کستے جنزگا ئے، کھزگا ئے، ہی انچیا تو کھزت نہ بائے۔ ٹھیک ہے، تو یک کستے، تو گشئے یک رفتاری تا روگا ئے، بلے چو نہ۔ تو ضروری ہے کہ لینگویج کستے ہما یونیفارم کستے ہما اسکرپٹ کستے باز ضروری ہے، تاکہ یہ یونیفارم اسکرپٹ علمی کستے سید رام نوشتہ کنی، کستے دگہ رام بندیا کنی، یہ پہ بچار زبان کستے دیما نہ روا۔ نوں ما دگہ کستے یک چیزے بیان کن، اے سر لینگویج کستے او زمانگی یا کستے میں ما ہمشہ لوڑی، لوڑی نے میں واجہ زبان ہما پارے تا لوڑی یا نکیما کستے ہم پارے تا، ہما پارے تا سر۔ ہمیں دار تا۔ سجے کستے ہم ہیریٹیج کستے ہمارا تا، آ زبان بچا رہتا۔ جب نوں کی زبان بچا رہی ہے، کیا بچا رہی ہے؟ مڈل کلاس ہے، بچارا مڈل کلاس ہے، کستے آ کمو کستے وہ آسرات ہیں۔ آتی لٹریچر کریٹ کنی ہے، کستے شاعری کریٹ کنی ہے، دومی چیز کریٹ کنی ہے۔ مڈل، اپر کلاس اور لوئر کلاس ہے، مسئلہ نہیں بلوچی لینگویج۔ سردار چی مسئلہ ہے لینگویج میری، میری۔ سردار وہ مسئلہ نہیں، ڈیرا نہیں مسئلہ نہیں۔ اور لوئر کلاس بیچارہ کستے آوتی لاپش مجبور ہیں۔ آل چی کریٹ کن، چی تخلیق کن۔ تو باید ہے ما ایک گپ کستے وہ شما بہترین کستے کو ما سنگت دوستے شما باید ہے کستے شی اتھارٹی ہے کہ اڈ کنگ بہ بی اور اتھارٹی تو گلاتے کستے ہما لنگوسٹ کے استاں، اب لنگوسٹ تو ادا استے کستے جستے بہرحال ہما کہ ما استے مطلب کستے سلیمانی ڈائلاگ رخشان نو، مکران و مردم بباں بننداں کستے کنسلٹ وتی بکناں کستے پدا یا کستے یکے ہما چیش کستے کنسلٹ کستے مغرے بعد۔ منت وار۔ ڈاکٹر صاحب، دیوان وشیں مارا دیما برگی، بلے مئے کرا وہد نے، ما گڈی جستا شتو کناں و پدا مہمان بکن۔ ما ڈاکٹر صاحب تئی حوالہ جستے۔ چوشکہ مکمل سیاسی حوالہ جستے پمیشکا گوں تو کناں۔ ایشی کہ مئے زانگا بلوچستان گورنمنٹ ءَ را تنیگتا وتی لینگویج پلاننگ نیست ایں۔ آئی ءِ گورا چوشیں باقاعدہ دنیا ءِ ہر ریاست ءِ کرا است ایں۔ دنیا ءِ ہر ریاست ءَ وتی لینگویج پلاننگ و لینگویج پالیسی جوڑ کتگ۔ بلوچستان گورنمنٹ ءِ مئے جست ءَ بگندے است ایں، بلے من کہ ہمینچو جست پرس کتا، منا چوشیں مردمے ءَ نوشتگ کہ مئے کرا چوشیں ڈاکومنٹے است ایں کہ آ اودا مئے لینگویج پالیسی یا لینگویج پلاننگ است ایں۔ ڈاکٹر صاحب، شما چوش کہ بلوچستان ءِ مزنیں قدآوریں سیاسی مردم ءِ، شمارا، شما پارٹی ءِ سروک ءِ، شما وت اے بابت ءَ جیڑگا ئے کہ شما دیما بلوچی زبان ءِ حوالہ یا بلوچستان ءَ براہوئی بلوچی زبان ءِ حوالہ چوشیں پالیسی اودا جوڑ کنے کارے کہ آ اودا بلوچی زبان یا براہوئی زبان ءِ دیمروی ءَ پہ اودا کمک بوتے؟ واجہ من تئی جستا ساری ادا بچا، اگاں ما شما اے ریاست ءَ اے امید ءَ داراں کہ ادا لینگویج ءِ پروگرامے جوڑ کن، اچھا، اے وقتی ہما اسکول آف تھاٹس ءِ واجہی اے ریاست ءِ سرا کہ اے گپا ما شما جنگا نہ، ایشاں نہ مناں۔ آ چون مناں کہ تو کسے نہ بلوچی ءَ برو بوانین؟ اے ہم، اے وقتی میجورٹی ہما اسکول آف تھاٹس ءِ گے کہ آ اردو و انگریزی ءِ حق ءِ گا۔ منی گوں شما دستبندی انت کہ شما وت انچو من نزانی اتھارٹی بلائیں گپے، بلے شما درست لکھوک شما، وانوک شما، بلوچی ءِ سرا گپ جنوک شما، شما بنندے یک راہے درگیجے۔ بلے من بری بری شمارا بری بری گستاخی کئی، ما شما چو سیاستدان چو کانٹکو نہیں کہ چو شما کانٹکو۔ معذرت گوما۔ راست ہے۔ شما باید ریاست ءَ بلے۔ شما وت مہ وت بنندے، ادا درست کلانیں مردمے شما، اکیڈمیز آں۔ شما بنندے، اے ما وت بچا وجہ اے سب کچھ انتگا ممتاز۔ ما و ممتاز ہر چیزی لکھی پیش دی، و اے راستاں دروگا ما وتی گری کانفیڈنس نہیں کہ ما اے لکھگا ہوں۔ اے منی صحیح ہے یا صحیح نہیں؟ ما دینی واجہ ممتاز اور واجہ بچاری۔ آ کارڈ چارٹے یا غلام فاروق ءَ را دئینی۔ تو گوشگ ءِ مطلب اش کہ مئے وقت ما شتا، نوں بلے ما دگہ چیزے سرپد بناں، شمئے ذمہ داری واجہ، شما یک چیزے تیار کنے۔ او بلکیں اگاں سیاسی قوتے ادا کسی ءَ را بو، آئی ءَ را تیاریں اسکرپٹے برسیتے، بلکیں آ کم و باز آئی ءَ را امپلیمنٹ کنتے۔ بلے اے اول ما بننداں کہ اے حکومت یا دیمترانی حکومت، مطلب چی نہ، تو سروے بکن، ادا نوجوان باز آ۔ شمئے پارلیمنٹرین کرا بروئے، واجہ لالا رشید بہ نہیں کہ آ وانگ و لکھگ زان، تو یک سروے بکن کہ چچو مردم بلوچی و براہوئی وانگ و سروے زان۔ اگاں بی ما وشو بی نو۔ تو وری گپاں ما سرپد بی کہ بچا چو مردم زیادہ خوش فہمیاں مبی، چو مردم زیادہ دل، بچا شما اے دیوان کہ شما کتا، آ روچا کہ شما اے فیصلہ کتگا، شمئے دل و دین نا اے گواہی دا کہ انچو مردم کے نہ داری نا۔ صحیح۔ شما فیصلہ کو، ادا ہزارانی تعداد گونڈو اتکا، واجہ زید اتکگا۔ شما دانشور بنندے یک چیزے اسکرپٹ جوڑ کنے۔ اگر سرکاری نہ منی جاندے میں سے شما وت مہ وت ہمیں اسکرپٹ لکھو کائی بکنے گڑا۔ شما اکیڈمی شما دستا۔ ما ہوں تپاک نہ سر۔ شما کہ تپاک نہ گڑا جیسے نا۔ گڑا سرکار چیا، سرکار چیا ڈوبارے۔ تئی مہربانی واجہ۔ شر ڈاکٹر صاحب، ڈاکٹر بزدار صاحب، چاچا بزدار صاحب، شمئے سک باز منتوار۔ جی۔